ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فنحمد الله جل وعلا أن جمعنا لهذا اللقاء، وأسأله أن يجعله لنا لقاء مباركا. فقد تناولنا من دروسنا الماضية فيما يتعلق بتفسير سورة الفاتحة الإمام ابن رجب رحمه الله رحمة واسعة. كزينيو كتفسير سورة الفاتحة تايزوي متى يهون الرئيسن تقريبا ودارات تمرتوچن أسالفا نبرة زاري الله كالا يكفل أمستنا ميهونو فاللفو يايني نبرو أسماء سورة الفاتحة. سورة الفاتحة كالا سموچوست يتوسنون إيايا نبرا تقريبا أمسون أيتن نبرا سالفنو سورة الفاتحة سموچوست أمسون بسفيو يايا نبتنيتا نبرا مالتنو. من أسمائها فاتحة الكتاب تبالالج، وكذلك الكتاب تبالالج، وكذلك القرآن تبالالج، وكذلك السبع المثاني تبالالج هي أراتنو، وكذلك أمستنيا ودقمو القرآن العظيم تلقوا قرآن تبالالج إهن ياسالف نبت نقر نبر مارثن. طيب مترشها علي يا قومنو يمترشون علي ينوم. قال: ومن المفسرين من قال إن القرآن العظيم المراد به بقية القرآن، فجعله من باب الذكر الخاص قبل العام. رسول عليه الصلاة والسلام بحديثات شلي السبع المثاني والقرآن العظيم يميلو، وكذلك 7 من المثاني والقرآن العظيم يميلو حديث لاي يتفلقبت القرآن العظيم كعلموچس كمفسروچس القرآن العظيم يتفلقبت فاتحة سايخون يقروا قرآن نيلان 7 المثاني فاتحانو. أما القرآن العظيم يتفلقبت هو القرآن بلو إيه النقر اندارو ينقرر إيه دقمو كهونا فجعله من باب ذكر خاص قبل العام. تزاقوا أياه في مجمرة 7 المثاني ملو خاصنا أي ليت لنا. أما القرآن العظيم عام منه يقرأ لي علينا هذا فاتحة نيزال. تزاقوا أياه القرآن العظيم يتفلق بالقرآن يقرون فاتحة من ملوكه هنا إيه ذكر خاص قبل العام منه، وهو قليل إيه لكم يانسنا. قرآن لي مجمرة يمتكسوا عام يتكسنا كذا بالا خاص يتكسل ببذات. عام يتكسنا كذا بالا خاص يتكسل بمعنى ብዙ ነገርን በውስጥ የሚይዘውን ጉዳይ ይተከስና ለጥቆ በመቀጠል ደግሞ ትንሽ ነገርን በውስጥ የሚያጠቃል ነገር ይተከሳል ቁርአን ላይ። አንዳንዴ ግን خاص አንድ ነገር ብቻ የሚመለከት ጉዳይ ይተከስና ከዛ ዓም ብዙ ነገርን በውስጥ የሚጠቅስ ነገር ሊተከስ ይችላል። ይሄ በጣም ትንሽ ነው አለ። والمعروف أقصه جن نجرو يتفلجوا كذي تكارين، وهو ذكر خاص بعد العام. إذا تكارين رقمو ذكر خاص ليتها نجر يتكسل بعد العام تقول لا لا قداك يتكسبوا هالان. ما هل الشاهد والقرآن العظيم فاتحة متبارلج أي كثير علماء مفسروش أي القرآن العظيم يتفلجبت يقرأوا القرآن لالو جنب حديث يمتاو إنها 7 المثاني والقرآن العظيم نتبال. فإذا قال القرآن العظيم إذا يتفلقبت رأس من دنو فاتحة ومارك. قال الاسم الثالث 6 اسم أي من أسماء سورة الفاتحة
الصلاة تبارالج الصلاة تبارالج صلاة راسها اسمها صلاة لمن تبارك سبال يدوم بحديث متوال فقد ثبت من حديث أبي هريرة رضي الله تعالى عنه عن النبي عليه الصلاة والسلام قال الله تعالى قسمت الصلاة بيني وبين عبدي نصفين نصفها لي ونصفها لعبدي ولعبدي ما سأل رواه أو أخرجه الإمام مسلم. هي حديث أخرجه الإمام مسلم في صحيحه من حديث أبي هريرة حديث القرسنو الله سبحانه وتعالى ندذياله قال الله تعالى الله ندذياله قسمت أكفل كن الصلاة صلاة بيني بنينا وبين عبدي بباري مهك نصفين أكل ولتبوتا فاتحان بنينا بباري مهك ولتبوتا ولبوتا أكفل كن يعني نصفها لي كفاتها وقماشو لنينو ونصفها لعبدي قماشو يقول دقم لباري أنوال ولعبدي ما سأل كذا قوية باري يتيقن النقر دقم للسؤال اللي لأنه يقبوا النقر كادر ركا ين حقا كاموالا يقروا يسو حقنا يان حق دقمو يميفلقوا النقر ولعبدي ما سأل باري دقمو يتيقوا النقر ياقنيالا يتيقوا النقر ياقنيالا إذن كذا قوية قسمت الصلاة سير صلاة بنينا بباري محكل أكافل كويسل يتفلقبت فاتحان إذن فاتحان سما من هنا الصلاة تبارج تكملة الحديث حديث منس النامتا فإذا قال العبد الحمد لله رب العالمين باريو فاتحان يانببا الحمد لله رب العالمين سين قال الله تعالى حمدني عبدي كباريكو أمسجنين وإذا قال الرحمن الرحيم قال الله تعالى أثنى علي عبدي يعني باريكو بني لي أمقسين وإذا قال مالك يوم الدين قال مجدني عبدي لك مالك يوم الدين باريكون كفد الرجنير وفي رواية وقال ماذا فوض إلي عبدي قدام ولني أستقيل قال فإذا قال إياك نعبد وإياك نستعين قال الله أجل وعلا هذا بيني وبين عبدي ولعبدي ما سأل إيه بنينا ببارا ما هكذا يالا قدامه كذبوا على بارا متيقين قرسة الله فإذا قال اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين قال إيه بارو يلمنينو يملمنين قدق مسحتوا عليه لمن اهدنا الصراط المستقيم منه دعانا تكنيا من قد مرين كنزا قطاك هنا باتشو وكذلك يتم مسووش كان ذات هذا الجن بقول الله يلمننو إيه دعاء من اسمه اللتان ይረጋገጥለታል ለስሙ ይሆንለታል ይረጋገጥለታል ከዛ ቆያ አስለን ስንሰግድ ፋቲሃ ስንቀራ ማወቅ ያለብን በዋነኝነት እቺ ፋቲሃ አስለን ምንድናት ዱዓ ናት እሷ ዱዓ ነው ያለው አላህን Subhanahu Wa Ta'ala የለመንክበት እንደሆነ ማወቅ አለብን ማለ ሻሂዱ ከፋቲሃ ስሞች አንደኛው አሰላት ትባላለች طيب لماذا سميت الفاتحة هنا بالصلاة لمن صلاة تبارك قال الشيخ وإنما سميت صلاة لأن الصلاة لا تخلو عنها ولا تصح إلا بها لما فاتحة صلاة تبارك ومكنا سبال لأن الصلاة صلاتكو تسجد بارك تسجد لا تخلو عنها كالصلاة بارو التهون بمعنى ما نيوم صلاة السجد قديتا ميهون فرضم سنة ميهون مستحبم ما نيوم صلاة السجد بوسو من تانبال فاتحة تانبال كذا قوي ما نيوم صلاة كفاتحة بارس لما يهون فاتحة الجنيبة لزانو صلاة تبالة فاتحة وكذلك ولا تصح إلا بها صلاتهم دمو تككل التهنم صويو فاتحة كالقرى بستكر إنه بحرس متوال لا صلاة لمن لم يقرأ بأم القرآن بفاتحة الكتاب بذو رواية لي متوى
ከዚያ አኳያ ፈሱሚየ ሰላተን ለዚህ ሰላት ተብላ የተሰየመችው ፋቲሃ ከማ ተሰማ ሰላቱ ቁርአንን አንዳንዴ ምን ሰግደው ሰላት ራሱ ቁርአን ይባላል ምን ሰግደው ሰላት ራሱ ቁርአን ይባላል ለምንድን ነው ቁርአን የተባለበት ሲባል እኛ በዛኛው ሰላት ላይ ቁርአን መቅራን ስለምናበዛ ከማ في قوله تعالى وقرآن الفجر إن قرآن الفجر كان مشهودا وقرآن الفجر يعني أي صلاة الفجر يتفلقبت ومع ذلك سماه جل وعلا هنا قرآن بلوت أرتوتا لمن بتلي يفجر صلاة كيروش صلاة يبلتا من الدرجان قرآن سيكرابت رجم يكرابت رجم سلم يكرابت لزان الفجر يتبالو إن قرآن الفجر أي صلاة الفجر إن قرآن الفجر أي صلاة الفجر كان مشهودا أي ملائكة يميقنيوبت سلوهون على طيب وقد سماها بهذا الاسم جماعة من الأئمة بذين اسم أي فاتحان صلاة ولو مترات بوزو علموت صلاة ولو ترتواتال وقد برقل سماها سيموتال أي فاتحان بهذا الاسم الذين اسم جماعة بوزو من الأئمة كمريوش أي كعلموت مالك وقال أبو شامة في أثناء كلام له أبو شامة مبال عند عالما بتلي متوقف عندنا كتاب البدع يمبال كتابا البدعة تلقي هنا عالمنا طيب من على ايش الذي فاتحة يورا هذا إن إذا سلمنا توجه التصنيف إلى آيات الفاتحة وذلك ممنوع من أصله وإنما تصنيف موجه إلى الصلاة بنفس الحديث يعني فإن قيل المراد قراءة الصلاة قلنا بل المراد قسمة ذكر الصلاة أي الذكر المشروع فيها وهو ثناء ودعاء أبو شامة منال رحمه الله تعالى بزو حساب يارا نبر كذين قر بفيت إذا سلمنا أي لزين يقول دايجاتشن كستن أي كارغاقتن توجه التصنيف إيه نجر كزين أقويا ماسكمت تصنيف تفلقبت كزين قرنجاب كزين أينت نبرو ماسكمتو إلى آيات الفاتحة كفاتحة أنقذوا شغانو ميقابا بلال من ناس كمت كهونا وذلك ممنوع من أسل كما سرت يعني جيت كذكرون قالوا هذا وإنما تصنيف موجه إلى الصلاة يعني نجر مدردرنا ماسكمت اللبن كصلاة قويانوال متوجه أقطاع ورزا يزورنا ورا صلاة بنفس الحديث بحديث بقلس دمتان فإن قيل كتبالا أهن حديث لا يمتاو قرآن لم يمتاو قسمت الصلاة بيني وبين عبدي نصفين يتبالو الصلاة يتفلقبت فاتحان إيه ولا صلاة كاستقانو فإذا قيل المراد قراءة الصلاة يتفلقبت صلاة لو صلاة سيميكرر ونقرنو فلن كاملنا كتناقرن قلنا نلالن بل المراد قسمة ذكر الصلاة يتفلقبت آلامو كزانيو قرنشاف كأينتوچس أي صلاة كتكسبت آندونو أي الذكر يا ذكر المشروع يتفقد فيها بوسط أي ساسس أي فاتحة سميبالو ذكر لمساري من الثناء الله لا ما مقص الحمد لله ستر والدعاء إياك نعبد بلا سلم إيه هلو منستال فاتحة وستالن فالثناء الله ما مقص منصرف إلى الله ورقيتا يميزور نقرن سواء ما وقع منه في القراءة يا بقرآنس بمنا نبوس بمتام وما وقع منه في الركوع والسجود بركوع بسجود مراسو دعاء من ثناء من نادر كهانة وغير ما كذي وجه مراس من الكهانة والدعاء منصرف إلى العبد بارع يعني دعاء ملمن متيك ميتشر اللهن وسواء ما وقع منه في القراءة والسجود وغيرها صويو قرآن يقرأ مراسو قرآن دعاء كاله وكذلك سجود جاد الرجل بسجود راس الله ملمن مراسو كهنا كزيه الله أصلا
ያ ፋቲሃ ሰላት ይባላል ሰላት ብሎ መጥራቱ ችግር የለውም ብሎ ሲፈልግ ነው ንግግር ያመጣው ይሄ ንግግር ካመጣ በኋላ النووي في شرح مسلم واقره عليه النووي مع تسميته الفاتحه بالصلاه አሁን ابن شامة الصلاه ብሎ ይጠቀስ ዝጋ ያወራ ያለው ማን ይፈልገበት ፋቲሃን ይሄን ደግሞ ابن النووي رحمه الله تعالى ይሄ ነገር አረጋገጠለት ይሄን ንግግር አረጋገጠለት ማለት طيب ሌላኛው من اسماء سوره الفاتحه رقيه ትባላለች او رقيه الحق የእውነት መድኃኒት ትባላለች የእውነት መድኃኒት ትባላለች ለምን ተባለች እመጣበታለሁ قال وقد ثبت عن النبي عليه الصلاه والسلام انه قال للذي رقى بالفاتحه وما يدريك انها رقيه الحديث حديث رجمنا في الصحيحين يمتى حديثنا الذي أخرجه الإمام البخاري ومسلم من حديث أبي سعيد الخدري رضي الله تعالى عنه وكذلك ورد من راوي آخر أيضا ينسوج برسول عليه الصلاة والسلام جيتي من قرن يقوازال حديث أبي سعيد يا رسول عليه الصلاة والسلام بال روش ناتشو من قيت قوازو يالو يونا سفر يونا كبابي درسونا حتى نزلوا على حي من أحياء العرب فاستدعفوهم أي طلبوا منهم ضيافة عندي أستناقرواቸው እንዲያሳድሯቸው ጠየቋቸው በዚህ ጊዜ እዛ አካባቢ ያሉ ሰዎች እናስተናግራቸውም እንደ እንግዳ እንቀበላቸውም አሏቸው فأبوا أن يضيفوهم እምቢ አሏቸው እኛ እናንተ የምንቀበልበት ነገር ምንም ነገር የለም አንፈልግም እናስተናግራችሁ ከዛ አካባቢ ሂዱ አሏቸው فسعوا له بكل شيء لا ينفعه شيء الشعر እንደው ለማስረዳት አሳድሩን ብሎ ቢለምኗቸው እምቢ አሏቸው የረሱል አለይሂ ሰላም ባልደረቦች ናቸው እምቢ ሲባሉ ታይዞ ከዛ አካባቢ ራቅ ብሎ ሄዱ በዛኛው ጊዜ የነሱ መሪ ታመመ ፈሉዲጋ የሆነ ሳመጣውና መርዙን ለቀቀበት ታመመ መድኃኒት ይፈልጉለት ዶክተር ቢጠሩለት የተለያየ መድብ ያደረጉበት ምንም ሊሻሉ አልቻለም ሰውዬው መሪያቸው ብዙ ነገር ሞከሩ አልቻሉም ከዛ መጨረሻ ላይ ቆይሲ ቀደም ቢያናቸው እንግዶች አሉ እነዛ ሰዎች ለምን እነሱ ጋር ሄዳቸው አጠይቋቸው መድኃኒት ካላቸው መድኃኒት ያድርጉልን የኛ መራሽን ታሞብናል ብሎ ሄዱ እነሱ መጠይቅ ፈለጉ በዚህ ጊዜ እነዛ ሰዎች የአካባቢ ሰዎች ወደ ረሱል አለይሂ ሰላም ሰሃቦች መጥቶ ሲጠይቋቸው እነዛ ሰሃቦች ቆም ብሎ ምን አለ አንዱ ከነዛውስ እኔ መድኃኒት ሰጣለሁ አለ ምን ብሎ ነገሯቸው قالوا يا ايها الرهط ان سيدنا لوذغا እናንተ ሰዎች ሆይ ረህጥ የሚባለው የተወሰኑ ሰዎች ከሶስት በላይ የሆኑት የኛ መሪያችን ታሞብናል ከናንተ ውስጥ ብዙ መድኃኒት ፈልገን አልቻልንም ግን ከናንተ ውስጥ መድኃኒት ማድረግ የሚችል ሰው አለ እንዴ ብሎ ጠየቀ قال بعضهم نعم እኔ አለው አለ እኔ መድኃኒት ሰጣለሁ አለ ولكن والله لقد استدفناكم ነገር ግን እኛ ቀደም አሳድሩን ብለን ስለምናችሁም ቢስላላችሁን ይሄን ነገር እኔ በነፃ መድኃኒት አላደርግላችሁም فما انا براق لكم حتى تجعلوا لنا جعلا እኔ መድኃኒት አላደርግለትም እናንተ ክፍያ ካደረጋችሁ እንጂ ክፍያ የሚባለው ጁዕላ የሚባለው እንደ አረበኛ ቋንቋ የሆነ ነገር ካገኘለት የዛው ምትክ ማለት ወይ ደግሞ እንደ ስጦታ እንደ ሽልማት የሚሰጥ ነገር ሙቃቢል ፊዕል የሆነ ሰራለ ቀድሞ ለምሳሌ እንደዚህ አሁን ምሳሌ ምን ይባላል የሆነ ሰው ልጆች ጠፍቶብናል ወይ እቃ ጠፍቶብናል ያን እቃ ያገኘ ሰው እንደዚህ አይነት ብር ሰጠው አለከ ጁዕላ ይባላል ኢዳን እኛ ቁርአንን አንቀራም ቁርአን አለ መድኃኒት አላደርግልህም እናንተ ነገር በሰጠውን እንጂ فصالحوهم ችግር የለው እንስማማለን على قطيع من الغنم يتوسنوا በጎች ፍየሎች ለመስጠት ተስማሙ خلاص ዘዳቸዋለን ብሎ ወሰዷቸው ያ ሰሃይ መጣና ወደ ሰውየው
وقرأ الحمد لله رب العالمين فاتحة نببت كذا تفسالنا تفالت الزابوتا يميامو بوتا فكأنما نشط من عقال من داتا مسؤول نشط سويو نقاله فانطلق يمشي وما به قلبة بسوش مهكل مهي جمرة من دا يلبس مسؤول من ما تشاله مولو بامو كذا بالك مشاون سياقو نسلم قال ገብቷል ቃላቸውን አሟሉና በጎችን ቃል ገቡላ ሰብስበው ሰጧቸው ከተቀበሉ በኋላ እነዛ ሰሃቦች ተጨቃጨቁ አይ ይሄ ነገርኛ እንከፋፈልም ነው ቁርአን ቀርተን ነው በቁርአን ምትክ እኮ ነው ይሄ ነገር ይሰነ እንዴ ቁርአን ቀርተን ሀብት እንወዛለን አንወዝም ማለት ግማሽ አረ ችግር የለውም እኛ እኮ እንቢ ስላሉን ነውና ይሄን ነገር ያደረግነው ብንወዝ ምን ችግር አለ خلاص انكفافرم وذ رسول عليه الصلاه والسلام زندا اسكني درس انجال لا تفعلوه حتى ناتي النبي عليه الصلاه والسلام فنذكر له الذي كان فننظر ما يأمرنا اذن وذ رسول عليه الصلاه والسلام النهيد ان كفافلن ان ننقراቸው رسول عليه الصلاه والسلام ከዛ እነሱ የሚሉትን ነገር እናደርጋለን ከዛ ወደ رسول عليه الصلاه والسلام መጡ ታሪኩ እንዲ ተፈጠረ ምናምን ብሎ ዝርዝሩ ነገሯቸው በዚህ ጊዜ ረሱል አለይሂ ሰላቱ ወሰላም ምን አሉት وما يدريك انها رقيه እሷ መድኃኒት መሆኗን ምን አሳወቀህ አሉት አይ መድኃኒት መሆኗን አረጋግጡለት ማለት ግን አንተ እንዴት አወቅህ ነው ኢዘን ፋቲሃ ሩቅያ ናት መድኃኒት ናት ከዛ በኋላ ثم قال قد اصبتم ትክክል አደረጋችሁት ምንም አላጠፋችሁም አቅሲሙሁ ወድሪቡ ሊ ሚንኩም ሰህመን ያገኛችሁን በግና ፍየል ተከፋፈሉ እንደው ደግሞ ከዛ የሆነ ጉርሻ ነገር የሆነ ነገርም ቢሆን ለንስጡኛል ያ ነገር ቀን እንደሚፈቀድ ለማረጋገጥ ረሱል አለይሂ ሰላም فضحك رسول الله صلى الله عليه واله وسلم በእንግዲህ የአላህ መልእክተኛ አለይሂ ሰላቱ ወሰላም ፈገጋሉ ማለት ማለ ሻሂዱ እቺ ፋቲሃ ምን ትባላለች ሩቅያቱል ሐቅ እውነተኛ የሆነች መድኃኒት ትባላለች ከዚህኛው ቅሳ ብዙ ትምህርት እንማራለን አንደኛ በዋነኝነት የምንማርበት ነገር ፋቲሐቱል ኪታብ ትልቅ የሆነች መድኃኒት ናት በነገራችን ላይ የሀገራችን ሰዎች ኢላ መርሂም ረቢ ሲታመሙ ቁርአንን የመጨረሻ ምርጫ ነው የሚያደርጉት እንጂ የመጀመሪያ ምርጫ አያደርጉትም የመጨረሻ መድኃኒት የሚያደርጉት የመጀመሪያው መድኃኒት አያደርጉትም እሰይ በዚህ መልኩ ተሰቃይቶ ቁርአን ሲቀራለት የተሻለው ከዚያ እኮ እኛ ስንታመም አላህ ሙሉ ዓፊያ አላህ ይሰንና መጀመሪያ ማድረግ ያለብን ማስቀደም ያለብን ነገር ምንድነው ፋቲሐቱል ኪታብ ወይ ደግሞ ቁርአን በአጠቃላይ መቅራት ነው አወል ይሄ ነው ሁለተኛ አንድ ሰው ቁርአንን ሲያስቀራ በሚያስቀራው ምትክ ወይ ደግሞ ስላስቀራ የሆነ ገቢን የሚቀበል ከሆነ ይፈቀዳልን ዑለሞች መሐከል ንግግራሉ በዚህ ሐዲስ መሰረት ይቻላል ግን በሸርጥ ሰውየው ሌላ ገቢ ካሌለው ኡስታዝ ነው ሼክ ነው ሰዎቹን ልጆች ሰብስቦ ቁርአን ያስቀራ ሌላ ስራ የለው ሌላ ገቢ ምንጭ የለው እንደዚህ አይነት ሰው ቁርአን ስላስቀራ ገቢ ምንጭ የተወሰነ ብር የሚሰጠው ከሆነ ይሄ ችግር የለውም ቢወስድ በነገራችን ላይ አሁን የኛ ሰው ችግራችን ለመርሂም ረቢ ልጆችን ቁርአን እንዲያስቀሩ በወር 200 ብር 300 ብር 400 500 ሲባሉ والله اكبر ቁርአን እያስቀሩ 500 ይወስዳሉ 200 ብር ይቀበላሉ ለአላህ ብሎ ያስቀሩም እንዴ ይላሉ ነገር ግን ልጁን ትምህርት ቤት ለመሸኘት በወር ለባጃጅ 2000 ብር ይሰጣል ለትምህርት ቤት 3000 5000 20000 የሚከፈልበት አለ አዲስ አበባ በወር 20000 እኮ ማለት እኮ ቢያንስ የመንግስት ሰራተኛ 5 የመንግስት ሰራተኛ በወር የሚያገኘው ገቢ ማለት እንደዚህ ያወጣ ግን ለቁርአን ልጅክን ለማስቀራት ለመንሳ ቀዳሚ ነው የሚውልበት ቦታ ላይ በ200 ግን እንዴ ለቁርአን ይላል ይሄ ምን ትልቅ ችግር አለበት ለቁርአን ተዕዚም አልሰጠንም ቁርአንን ከፍ አላደረግንም የቁርአንን ትልቅን ቦታ አላወቅነውም
نعم ቁርአን ትልቅ ቦታ አለ በተለይ ኡስታዱ የሚያስቀረው ሌላ ገቢ የለውም ቁጭ ብሎ ቁርአን ማስቀራት አንዳንዶቹማ ቁርአን የሚያስቀሩ ኡስታዶችን ሼኾችን እንደው ከሰማይ እነሱ እንደ በኒ የሙሳ ቤተሰቦች ስጋ ምናምን ከሰማይ ቤታቸው የሚወርድላቸው ይመስላቸዋል ኃላፊነት ያለባቸው ወጪ ያለባቸው ምንም ነገር በቃ ነው የሚታመሙ የመስለው ልጆች የማይታመሙበት በቃ ነው ካነው ቤት ላይ ከሰማይ ያ ስጋ የሚወርድላቸው ይመስላል ግን ለራሱ ቢሆን ሌላ ጉዳይ ቢሆን እንደፈለገ ያወጣል ለአስተኝ ለሚያስጠና ሰው ስንት የሚከፈል ማተማቲክስ ለማስጠና ስንት የሚከፈል እንደ በትንሽ 2000 ብር ላይ ያዘኝ ለአንድ ሰው ለቁርአንስ ለምን ይከብዳል አሁንም ቁርአን ያለውን ቦታ አላወቅንም ማለሻሂዱ ያ ቁርአን የሚያስቀራው አካል ምንም ገቢ ካለለው ቁርአን በማስቀራት ወከዛልኩ ሰው ኪታብ ራሱ የሚያስቀሩት ለምሳሌ ቁጭ ብለው ኪታብ ያስቀራሉ ደሞዝ የላቸውም ገቢ ምንጭ የላቸውም ከዚያ አኳያ የሚያስተምሩ ተማሪዎችን የተወሰነ ብር ሰብስቦ የሚቀበሉ ከሆነ ከዚያ አኳያ ችግር የለው አንደኛው ፋኢዳ ከዚህ ቂሳ ምን ተጠቀመው አንድ ሰው ቁርአንን በዚህ መልኩ የሚያደርግ ከሆነ በዛ ደግሞ የተወሰነ ነገር የሚወዝ ከሆነ ችግር የለው አንደኛው ፋኢዳ ይሄ ነው አንደኛው ሁለተኛው መሰለኝ طيب ሌላኛው ከዚህ የምንረዳው ቂሳ ምንድነው እንግዳ ማስተናገድ ግዴታ ነው ለምን ነስተየቋቸው ቢስራዋላቸው እንቢ ስራሯቸው እንጂ መጀመሪያ ቢያስተናግዷቸው እነሱም ከነሱ ነገር የሚፈልጉበት ነገር የለም አራተኛው ፋይዳ አንዱ ታሞ ቁርአን ከቀራ በኋላ ሰውየው ላይ ትንሽ መተፋኮር ችግር የለው ለምን ሰውየው ፋቲሃ ቀረበት ከዛስ ፈንጠለቀ يتفل عليه ፋቲሃ ቀራና ሱረቱ ማለት ጀመረ ተተሻለው ኢዳን በዚህ መልኩ ትንሽ የሚተፋበት ከሆነ ችግር የለውም وكذلك جعل የሚባለው መስአላ ቀደም የተጠቀስኩት የሆነ ቃን ካገኘን የሆነ ካደረከ ይንሰጣሉ የሚባለው ነገር በሸሪዓችን ያለ ነገር ሰውየው ካገኘ ቃል የተገባለት ነገር ይሰጣል ቃል የተገባለት ጉዳይ ይሰጣል ሌላኛው ከዚህ ትልቁ የምንጠቀመው ፋኢዳ ፋቲሐቱል ኪታብ ሩቅያ ትባላል ፋቲሐቱል ኪታብ ሩቅያ ተብላ ትጠራለች طيب ስለ ሩቅያ ስናነሳ ሰው ታሞ ቁርአን ስንቀራበት በዋነኝነት በተለይ አሁን ቁርአን የሚቀራበት አካል የራስ ሰው ቢሆን ጥሩ ነው እህት ከታመመች አንተ ራስ ቅራባት ወይ ባሏ ወይ ወንድሟ ወይ አባቷ ወይ በዋኔ ራሷ በራሷ ላይ በተለይ አሁን ሩቅያ ቤት የተባለ የሚሄዱ ሰዎች ሌላ በሽታ ነው በራሳቸው ተሸክመው የሚመጡት ሌላ በሽታ ለምን አንደኛ የሚቀሩት ሰዎች በብዛት ለብር ብሎ የሚቀሩት እንጂ ኢኽላስ የላቸው ኢላ መን ረሂመ ረቢ ሁለተኛ ትልቅ ጥፋት የሚያደርጉት ቅራአት الجماعيه ያደርጋሉ 10 20 ሰውን አንድ ክፍል ያስገቡና በስፒከር ይቀራባቸዋል ይሄ ዑለሞች የከለከሉት ነገር አንድ ሰው ራሱን ቁጭ አድርጎ ነው የሚቀራበት ሌላኛው ሙኻለፋ አለበት ሴት ከሆነች አጅነቢ የሆነ ሰው ይዟት ነው የሚቀራባት በአንዳንዴ ዳብሷት ነካክቷት ምናምን በከዛም የበለጠ ምን ነገር የሚከብድ ነገሮች ሁሉ የሰማንበት ሁኔታ አለ ይሄ በላ እንዳይመጣ መንገሩ ዘግተ በዋነኝነት ራስ በራስ ላይ ቀራ ራስ በራስ ላይ ቀሪ ወይነው ቤት ያሉ አባትሽ እናትሽ ወንድምሽ እህትሽ ራስ ብትሆን ባልሽ አንቺ ላይ ቢቀሩ ይሻላል ለምን ከዛ መርፎ ይለኛው አደጋ ምንድነው ልክ ታማሚው ሲሄድ ለምሳሌ እሱ ትንሽ አይን الناس ሊሆን ይችላል አይን الناس ቀላል ነው እሱ ግን እዛ ሄዶ ሩቃ ቦታ ሲሄድ ሌላ ጅን ይዞ ሊመጣች ለምን ጅኖች አንዱ ከአንዱ ስለሚቀባበሉ አንዱ ከአንዱ ወደ ሌላው ስለሚሄድ እዛ በዚህ መልኩ ተቀላቅሎ የሚሄድ ከሆነ ሌላ ነገር ያመጣል ብዙ ነገር ስላለ እኔ የምመክረው ነገር አንድ ቤተሰብ ካንድ ነገር ከተፈጠረ ራሳችን በራሳችን ላይ ብንቀራሻል ቀድመንኛ ምን ተነቀቅ ደግሞ ከሆነ አሪፍ ነው ቀድመን ለምሳሌ ከቤት ስንወጣ ቤት ስንገባ ቁርአን ወከዛሊከ መጽላጃ ቤት ስንገባ ስንወጣ ይባድካሮች ሲተኛ እነዚህ ነገሮች በተለይ ደግሞ ሁሌ ቤት ቁርአን መክፈትን ቁርአንን ማዳመጥን ቁርአንን መቅራትን የመሳሰሉ ነገሮችን ብናደርግ ጥሩ ነው
የመሳሰሉ ነገሮችን ብናደርግ ጥሩ ነው ይሄ ቀድሞ ራሳችን መጠበቅ ስለሚሰጠን طيب ما نشاهدوا وما ذيك أنها رقية تبارك وثبت أنه قال لقد أكلت برقية حقنا إيه حديثا بذي رواية ممتع لا أخرجه الإمام أحمد في مسنده وكذلك أبو داود والنسائي وساه الشيخ الألباني في الصحيحة من قالوا بونت بلتها تذكلنيا مقب بتذكلنيا مداني تالوج رسول عليه الصلاة والسلام معرفة إذن كذا قوية إهم سباتنيو يا فاتحة سموس يمتقسم قال الاسم الثامن سمنتنيو من أسماء سورة الفاتحة سورة الحمد يمسقانا سورة البارالج وقد اشتهر تسميتها بذلك وحمل كثير من الناس حديثا كان يفتتح الصلاة بالحمد لله رب العالمين على أنه أريد ذكر اسم السورة تلنيو سورة الحمد تبارالج وقد اشتهر توقال أي بسوج مهكل تسميتها بذلك أي سورة الفاتحة سورة الحمد بلو يمسقانا سورة بلو متراتو وحمل كثير من الناس بزو سوش لقمو إن حديثا يتنيا حديث رسول عليه الصلاة والسلام لك كساس جمرو كان يفتتح الصلاة بالحمد لله رب العالمين إذا تفلقبت وأننيا والحمد لله بلون يجمروت إذن بسم الله نس بسم الله نس يعني دقمو السرج نبرة بوستعشو نبرة يميروت نبرة جاهر عيد القتل إيه بزو رواية يمتاو هنا على أنه أريد ذكر اسم السورة على أنه أريد تفلقبت ذكر مدكس اسم السورة كسورة والسمون مدكس تفلقبت الحمد لله أي يفتتح الصلاة أي صلاة يجمرال بالحمد لله أي الحمد لله تفلقب من دنو راس السوران أي سورة الفاتحة يقرأ اللونو يتفلقبت بلو ببو سووش يمناقرت إهينا بلو يناقرأ طيب فإن قيل ففي القرآن سور كثيرة أولها الحمد لله هون القرآن لا ستانبو قرآن لا بزو سورة وشالو الحمد لله بلو مجال الحمد لله فاطر السماوات والأرض إلى آخره بزو سورة وشال ومع ذلك قل لمن فاتحان بتشاف سورة الحمد تلالاج يلوشن سورة لمن سورة الحمد لالاج يمين تياكي كمتا ففي القرآن سور كثيرة قرآن لا بزو سورة وشالو أولها مجمرات مجمرو الحمد لله بلو مجمرو فما وجه تسمية الفاتحة بسورة الحمد دون غيرها فما وجهه كمن أقويانه تسمية الفاتحة فاتحان يسيمنات بسورة الحمد يمسكانا سورة تبارك بتلا من دنا دون غيرها كسا وجعلوا سورة الحمد سانلاتشو إيمتيا كمتا فالجواب مرسو أن الثناء على الله سبحانه وتعالى في هذه السورة هو المقصود الأعظم من سائر معانيها لمن دنو حمد يمسقانا السورة تبالبت أي فاتحة كليلة وليتا أن الثناء ما موقسوا على الله جيتال الله سبحانه وتعالى لي في هذه السورة بذلك سورة لي أي سورة الفاتحة لي الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد إميلو أي ثناء ما موقسوا يتفلقبت يمتعوا هو المقصود الأعظم تلقوا علامات شنهين تلقوا علامات شن الله لا إله ما موقس فاتحة سنكرة من سائر المعانيها كقروت فاتحة لي كالو ترقموش كالو معنوش ليت تلقون تلقوا يفلقنوا الله ما موقس كذا قويانو من الرجلو سورة الحمد بلين تران وقد استوعب نحو شطرها الله لا ما موقس يميلو نيجر دقمو كفاتحة كجماش أكبابي ثنان يالله الله لا ما موقس الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين ثنانا يزيه له بابيت هنا فهو الغالب عليها كذلك
በብዛት ያለው የሚበልጠው ከቁርአን ላይ ካለው ነገር የሚበልጠው ምንድነው ሰና ስለሆነ ነው فسميت بما غلب عليها بخلاف غيرها كلا سورة ليت አድርጎ ፋቲሃ ላይ حمد ما مسجن ثناء ስለሚበዛበት ከበዛበት አኳያ ከሌሎች ሱራ የበለጠ ለዚህ ነው እቺ ሱረቱ الحمد ብለን የጠራ ነው ብሎ ይናገራል قال الاسم التاسع ዘጠነኛው ከፋቲሃ ስሞች ውስጥ الشفاء ትባላለች መድኃኒት ትባላለች طيب ይሄ ደግሞ ذكره غير واحد سورة الفاتحة የመድኃኒት ሱራ የምትባል መሆኗን ከአንድ በላይ የሆኑ ዑለሞችን ጠቅሷል وذكروا من حديث ابن سيرين عن ابي سعيد الخدري رضي الله تعالى عنه أن رسول الله صلى الله عليه وآله وسلم قال فاتحة الكتاب شفاء من كل داء وفي رواية من كل سم إلا السام وهو الموت بحديث ما التولالة حديث هو حديث ضعيف أصلا وإن كان أخرجه سعيد بن منصور في سننه وكذلك البيهقي في شعب الإيمان راويه بذاني حديث لاي ضعيف وراوي سلاله حديث ضعيف دمنوا ملو معناه فاتحة الكتاب يا فاتحة الكتاب أي قرآن أي ما الناس سورة الفاتحة شفاء مدانتنات من كل داء كهلم بشتة إذن الحديث أصلا ضعيف وفي رواية من كل سم كهلم مرز إلا السام كموسكر موت لاي مرايت مهونة الشرب أي حديث هذا رواه كما قلتم حديث ضعيف نو في راوي سلمان بن سليمان الطويل وهو متروك باتفاق كما قال ابن نعيم الأسبهاني إذا الحديث ضعيف طيب وقيل إن الدارمي خرجه الدارمي في سنة أخرج هذا الحديث أيضا وروي مرسلا عن عبد الملك بن عمير عن النبي عليه الصلاة والسلام قال في فاتحة الكتاب شفاء من كل داء بفاتحة الكتاب وهو سورة الفاتحة مدانتنا كهلم بشتاء إذن بذي كهلم بشتاء يميلو رواية من دنو ضعيفنا حديث ضعيفنا نقرقن مطلقا لو هلم بشتاء بانلم نيتن قن من قراكون يقدموا قصة لي مروسو مدانت هذا سوي تقمبت مدانت هذا ولا من دي مدانت هنا لشال كذا يكون حديث راسان نامتا كذا ينو قصة شفاء نو بلن بنطراس ችግር የለው إذن كذا إذا قام متكس የነበረበት يقدم حديث راسه إذا قام بيتكس ጥሩ ነበር ويسمى الشافية أيضا يمتادن ትባላለች አለ قال الرازي የሚባል ሼክ አለ وإن كان مجمرة አካባቢ ላይ ጥሩ አልነበረም መጨረሻ ህይወቱ ላይ ተወው አድርጓል ይባላል طيب قال الرازي وأقول الأمراض منها ما هو روحانية ومنها ما هو جسمانية بدليل تسميته تعالى الكفر مرضا في قوله تعالى في قلوبهم مرض من على الأمراض بشتاوج منها كالنذاوس ما هو روحانية يا نفس بشتاوج شالو مثال الذي جن سحر مساس النذيان صونيو أكاولا ساون يوسط بشتان ومنها ما هو جسمية كفشا دمو يا أكا بشتال أجكن عينكن أفنتاكن جوروكن ليعمك يشرع بدليل تسميته تعالى الكفر مرضا الله سبحانه وتعالى كدتن مرض بروت أرتوتال في قلوبهم مرضا بكالباش بشتال يا من دنو يا بشتال كفرنا كدتن وما دال بشتال ينتالو وهذه السورة مشتملة على معرفة الأصول والفروع والمكاشفات فهي في الحقيقة شفاء بل الشفاء في هذه المقامات ثلاثة كذا إلى آخر كلامه نقرون مفاتيح الغيب ملو كتاب لي نقر تكسالال وهذه سورة شنوى سورة أي سورة الفاتحة مشتملة بوصة تقال لا يزالج على معرفة الأصول كنقروش مسارتوش ماوك والفروع كرنجافوش ماوك
والمكاشفات مكاشفات የሚለው ነገሮች መለይበት ነገር ማለት መለያ ነገሮችን የሆነ ነገር መትለይበት የሆነ فهي في الحقيقة شفاء كذا قوية فاتحة مدانتنا بل الشفاء في هذه المقامات ثلاثة كذا قوية أصلا مدانت سبال كذا قوية ሶስት አይነት ነው ያለው አለ መሰረታዊ በሽታዎች አሉ ለዛ መድኃኒት ይሆናል ቅርንጫፋዊ መድኃኒት በሽታዎች አሉ ለዛ መድኃኒት ይሆናል ሙካሸፋት የሚለይበት በሽታዎች አሉ በዛም መድኃኒት ይሆናል ብሎ ራዚህ ንግግር ይጠቅሳል ኢደን ይሄ መሐል ሻሂር ስንተኛው ነው ዘጠነኛው ነው التاسع الشفاء كذا من الاسم الحادي عشر ስንተኛ ነው ያለው አስረኛው ይገባ አስረኛው ይገባ ቁጥር ለኪታብ ያዘ አስረኛው ይገባ ረሶ ዘሎት ነው ወይ ዘሎት አልፏል ወይን ደግሞ ሻፊያ የሚለውንም እንደ 10 ቁጥር ሊሆን ይችላል ወይ ተሰማ ሻፊያ ብሏታል ከዛ ሊቆጥርም ይችላል ከሁሉ መቋያ ያስኬዳል قال الاسم الحادي عشر الوافية بالفاء وليس بالقاف الواقية بالفاء الوافية متبارل حكي عن سفيان بن عيينة لأنها لا تقبل الحذف فلا بد من اتيان بها وافية تامة فاتحة وافية أي ملو يهونش تبارل لمن ملو تبالج سبال إيه بذين يوسم وافية بولي ترات كسفيان بن عيينة يمتى نققر نوال لأنها لا تقبل الحذف السؤال كالصام ما قدرنا تفلقم ما كنسنا تفلقم فلا بد من اتيان بها وافية تامة بمتانبب جيزي بمقربت جيزي بمسجدبات جيزي فلا بد كانت يتبقى القديتة يهون بهال من الاتيان الصام مامتات بها بسوا وافية ملو أدرجة تامة بملو هونيتا قدلة سلامات فلقناو لزينو وافيا تبالج قال زمخشري يبالو يهون معتزلي يهون سوانو سو متكس النبر مزقاقل نققرو ياو كليلا علموش نققرقا سلمي قدم نزقاي متاو قال إنما سميت وافية لاشتمالها على المعاني التي في القرآن من الثناء على الله عز وجل بما هو أهله وهو التعبد بالأمر والنهي ومن الوعد والوعيد لمن دنا وافية ملو يتبالج بمكنيات سبال يمجمع مكنيات من دنا الصام متكراكون ملو هذا مهمتا سلال لبن عند ولتني هذا موسيتكسو وافية تبال مكنيات لاشتمالها بوسط تقال سريادتشن على المعاني بترجموش التي نذا ترجموش في القرآن بقرآن السيالوت للا بوت يالوتن حسابوچن بزينيو سبسبا سريادچن يدمو ابن القيم رحمه الله تعالى بسفيو يتناقربت ነገር አለ ከዛውስ من الثناء على الله ላይ ማሞገስ عز وجل بما هو اهله ለሱ የሚገባው የሆነ ሙገሳ ومن التعبد الله መገዛት إياك نعبد إياك بالامر بتزاز والنهي بكلكلا ይሄን ዒባደት አድርገበታል ومن الوعد والوعيد بوسو ደግሞ ቃል መጋባት አለ وكذلك ማስፈራራትም አለ وعد ከተባለ ቃል የተገባለ ጀነት ነው وعيد ደግሞ ማስፈራራ ምንድነው እሳት ጀሃነም ነው اهدنا الصراط المستقيم صراط الذين انعمت عليهم سترزقا وعدنا وعيدنا ያለበት ይሄን በውሱ ስለያዘ ነው ፋቲሃ የተባለችበት አለ قال الاسم الثاني عشر አስወርተኛው ስም ደግሞ ፋቲሃ የተባለበት الاساس መሰረታዊ ትባላለች ፋቲሃ የለኛው ስሟ الاساس የነገሮች መሰረት ትባላለች روي عن الشعبي انها سماها الاساس كشعبي የመጣ ንግግር አለ እቺን ፋቲሃ اساس የነገሮች መሰረት ብሎ ጠርቷታል وانه قال سمعت ابن عباس يقول اساس الكتب القرآن واساس القرآن الفاتحة واساس الفاتحة بسم الله الرحمن الرحيم قال ابن رجب ولم نقف على اسناده اسناد مسمر سنسرت على اغنينو مال من على الشعبي كابن عباس سموت نجر يا
أساس الكتب يمصافوچ ሁሉ መሰረት ቁርአን ነው አለ የቁርአን መሰረት ደግሞ ፋቲሃ ነው አለ የፋቲሃ መሰረት ደግሞ ቢስሚላሂር ረህማኒር ረሂም ነው አለ እስናዱ ግን لم نقف عليه አለ لم نقف عليه አለ ግን ታሰውሱ ከሆነ ኢብኑ ቀይም የሆነ ኪታብ አለ ስለዚህ ቁጣ ብቻ የሚያወራ ኢያከ ነዕቡዱ ወኢያከ ነስተዒን እሱ ያለው እዛኛው ላይ ቁርአንን ሁሉ ሰብስቦ ቁርአን ከሌሎች መጽሐፍ ሁሉ ብዙ ነገር በውስጡ ያዘ ነው አለ ከሌሎች መጽሐፍ ከቁርአን ደግሞ ፋቲሃ ቁርአን ያለውን ትርጉም ሁሉ በውስጡ ይዛለች አለ ፋቲሃ ያለውን ትርጉም ደግሞ ኢያከ ነዕቡድ ወኢያከ ነስተዒን የሚለው አያ በውስጡ ሁሉም ነገር ይዛለች አለ ኢብኑ ቀይም በዛ መልኩ ይጠቀሰው قال الرازي من هذا وسميت أساسا لوجهين أساس مسألة يتبالجبت كولت أقويان أحدهما كان ذا كولت عنده أنها أول سورة من القرآن فهي كالأساس مجمّر أقفى القرآن مصحف سكت مرة متاقين مجمّر عليه فاتحة متاقين كذا أقويا لقوت له مسألة سرهونج أنها أول سورة من القرآن كسورة مجمّر سرهونج شنو فهي كالأساس الساعة عند الليلة عند مسألة نوع والثاني للتنياو أن أشرف العبادات بعد الإيمان والصلاة كعبادوش تلكم بوتا يالو كإيمان بهالة كتوحيد بهالة صلاة وهذه السورة مشتملة على ما لا بد منه في الإيمان والصلاة لا تتم إلا بها إيشي سورة دقمو مشتملة أتقى الله يزالج على ما لا بد منه بانت لا قديتا كم يهون نجر من إيمان إياك نعبد وإياك نستعين إيمان بعلا ما منه والصلاة لا تتم إلا بها كذا كوي صلاة لكم يا لسوا مولواتهن مال لزانو أساس تبالو على نقل نشر سؤالا إذا قوم هذا بالله التوفيق والله تعالى عالم وصلى الله وسلم على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين السلام عليكم ورحمة الله وبركاته